نن دا بیوریشی کہ اگر اتحاد کینہ، نن اگر جوانو خصلت و کردار اس کینہ تو ننا نوجوان آک، ننا پد نا نسل ننے غان سبق ہرفک۔ دا سبق ہمیشہ نا خاطر ان نن کن ہم یادگار اس سلیک اور ننا بروک انگا نسل ءِ ہم اسہ کامیابی سے نا طرف ءِ دیک۔ اللہ نا مہربانی ءِ کہ نن داکان مست اگر تینا قومیت نا حوالہ غٹ اسٹ ایلو غان ناشناس مسنن، اسٹ ایلو ءِ درست کتنن، اسٹ ایلو نا کردار نا قدر ءِ کتنن، تو الحمدللہ اینو ننے اللہ ہمو موقع ءِ تسنے کہ دا جذبہ ہندا ایلم تیٹ ارے۔ دا قصور گڑا ننا مسنے، دا قصور ہمونا مسنے کہ او سربراہی کیک، ای تینے پاو کنا مسنے کہ ای تینا دا نوجوان آتا، تینا دا فرزند آتا، تینا سفید ریش آتا دا حق و حقوق نا نسبت اٹ، اوفتا خوشنام نا نسبت اٹ، اوفتا اتحاد و عزت نا نسبت اٹ ای نااہل مسنٹ۔ اینو کنا آزمائشی انگا اولیکو دے کہ ای تینا ایلمی نا عرض ءِ پیش کریٹ، اسہ آواز اسے غٹ، اسہ آواز نا بنیاد اٹ کنا ایلمک مر و خڑک آن کل حاضر مسر۔ اور بقایا اگر ہمو ایلم کنا کہ وہ اینو داڑے موجود افس، ضرورت انسانی ءِ یا کس اسے مشکلات ارے یا کس اسے ہندنو کاریم اس مسہ کہ او حاضر متو، ڈائیزی کل دا افک۔ اللہ نا مہربانی it Dicey نا اسہ کافی او تعداد اسے، چونکہ درمیان اٹی واقعہ اس مس، نن کل خدا غان دعاگو ان کہ اللہ پاک اونا مغفرت ءِ کے۔ او چونکہ ننا اسہ تمہ اس اسکہ ننے غان ہنا نبی بخش مرحوم کہ اللہ تعالیٰ اودے جنت الفردوس ٹی مقام ایتے۔ ہمو کمی کنا ذات بھاز محسوس کیوہ۔ ہر پیوریشی کہ داڑے تولوک ءِ، او کنا شان ءِ۔ ہر پیوریشی کہ داڑے تولوک ءِ، او کنا عزت ءِ۔ ہر پیوریشی داڑے تولوک ءِ، او ننا و کنا و نما کل ئنا دعاگو ءِ۔ ہر نوجوان ہرا جذبہ نا صورت اٹ داڑے اگر موجود ءِ، اونا موجودگی کن کہ اسہ فخر سے۔ الحمدللہ، ہندا جذبہ ہندا نوجوان آتیٹی ارے کہ وہ تینا وخت ءِ ایترہ اور اسہ پیوریشیس پاس تا یا سفید ریش پاس تا یا رہبر پاس تا، انت کہ پاس، او دن انگا ہیت آتے خف توننگ نا خاطر ان او داڑے بریرہ۔ تو اللہ تعالیٰ کنے ہمو توفیق ایتے کہ ہندا دا پیوریشی تا ہم عزت ءِ کیو اور تینا دا فرزند آتا، تینا دا بازو تا، تینا دا چشم چراغ آتا عزت ءِ ہم کیو۔ سلوک ءِ ای تینا خاران نا بروک انگا ایلم تے، ملک حاجی عبدالرزاق صاحب ءِ، اونا ہمراہ غاتے خوش آمدید پاو کہ او مچہ سفر نا مری اور تاخیری نا وجہ غان مچہ لیٹ سر مسر۔ ای اوفتے صد احترام اٹ خوش آمدید پاوہ۔